के आठवें मुसाहिम अम्मार नरोली का नाम पेश करते हैं। अम्मार नरोली शोबे सालिसा के 8वें मुसाहिम। पहला सवाल, वलौला इज़ दखलत जन्नतक क़ुल्त मा शाअ अल्लाह ला क़ुव्वत इल्ला बिल्लाह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलौला इज़ दखलत जन्नतक क़ुल्त मा शाअ अल्लाह ला क़ुव्वत इल्ला बिल्लाह। इन ترني أنا أقل منك مالا وولدا فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتصبح صعيدا زلقا أو يصبح ماؤها غورا فلن تستطيع له طلبا وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خاوية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أحدا ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا هنالك الولاية لله الحق هو خير ثوابا وخير عقبا واضرب لهم مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا। बस बारक अल्लाह। दूसरा सवाल, 12वें पारे का 12वां रुकू पढ़िए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। लक़द कान फ़ी यूसुफ़ व इख़्वतिही आयातुन लिस्साइलीन إذ قالوا ليوسف وأخوه أحب إلى أبينا منا ونحن عصبة إن أبانا لفي ضلال مبين اقتلوا يوسف أو اطرحوه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين قال قائل منهم لا تقتلوا يوسف وألقوه في غيابة الجب
يلتقطه بعض السيارة إن كنتم فاعلين قالوا يا أبانا ما لك لا تأمنا على يوسف وإنا له لناصحون أرسله معنا غدا يرتع ويلعب وإنا له لحافظون قال إني ليحزنني أن تذهبوا به وأخاف أن يأكله الذئب وأنتم عنه غافلون قالوا لئن أكله الذئب ونحن عصبة إنا إذا لخاسرون. بس ما شاء الله.